Assalamu alaikum wa rahmatullah. Bonjour mes chers élèves, j'espère que vous allez en bonne santé. الله يشافينا ويعافينا من هذا الوباء حنا وانتوما إن شاء الله. Aujourd'hui, je vais vous présenter une notion qui est très importante, qui est intitulée les vecteurs et translation, c'est-à-dire المتجهات والإزاحة. Alors, في هاد l'année إن شاء الله غادي نتعرفوا على qu'est-ce qu'une vecteur et qu'est-ce que c'est une translation. Alors, tout d'abord, je vais vous montrer un dessin qui explique mieux cette notion. Donc, كما كتشاهدوا باش نعرفوا أن المفهوم ديال متجهة أو فيكتور، لأن بالنسبة لكم هذا المفهوم جديد. Alors مثلا إلا قلت لكم par exemple c'est quoi une droite، غتقولوا لي une droite خاصني راه ني با ليميتي من الغوش من droite، وخاصني دو بوين باش نرسم واحد لا droite. ملي غنقول لكم par exemple c'est quoi une demi droite، غتقولوا لي demi droite راه ليميتي من واحد الكوتي و il n'est pas limité من الكوتي الاخر. alors بالنسبه ليا هاد السنه واحد المفهوم اللي هو جديد، les vecteurs. Donc c'est-à-dire c'est quoi une vecteur؟ Une vecteur باش نعرفها خاصني trois choses. خاصني la direction, le sens et la distance ou bien la norme. Alors باش نعرف ان هادو باش نفرق بيناتهم. Alors prenez هاد l'exemple qui est devant vous. Alors عندي هنا واحد الراجل وهنا عندي واحد الطريق. Donc c'est bon. عندي واحد الراجل وعندي واحد الطريق. الوغ هذا الراجل هذا بغى يدخل لهاد الطريق. الوغ اون فوا غيدخل لهاد الطريق راه خدا واحد لا ديريكسيون، يعني خدا واحد الاتجاه. انا ما كيهمنيش واش غيدور على اليسار ولا غيدور على اليمين، الوغ هادشي ما كيهمنيش. الوغ خدا واحد الاتجاه. الوغ في الرياضيات سي كوا اون ديريكسيون؟ هي tout simplement c'est une droite. alors هذا الراجل هذا غادي يقدر عنده دو شوا، يا اما يدور à gauche يا اما à droite. donc une fois يدور à gauche ou bien à droite، alors كنقولوا هنا راه خدا واحد لو سونس، c'est-à-dire منحى، خدا واحد لو سونس. ملي غيدور على اليسار ولا على اليمين غادي يمشي يقطع واحد لا ديستونس، مثلا باغ اكزومبل 2 كيلومتر او بيان 4 كيلومتر. الوغ هنا غادي نقولوا قطع واحد المسافه. الوغ هذه هي الشرط او بيان لا كونديسيون نيميرو 3. الا توفروا لي هادو بثلاثه اون دي qu'on a une vecteur, on s'appelle par exemple AB, vecteur AB. Le vecteur AB a une direction, عندها le sens وعندها la distance. Le vecteur AB بالنسبة la direction، alors c'est une droite qui passe par A et B. Le sens de cette vecteur est de A jusqu'à B. Ou la distance c'est هذيك هي la distance اللي القياس اللي عندي وتيكون عندكم في les exercices. c'est bon. donc كنتمنى انكم فهمتوا المفهوم ديال c'est quoi une vecteur. باش ندوزو للمفهوم ديال c'est quoi une translation، غادي ندوزو tout simplement واحد لا فيغور ou bien غادي نديماريو باش بليماج دون بوين. وانتوما بالدارجه كتقولوا انني عندي واحد الشيء كنكحزو، بما انا درت ليه une translation. alors شنو هي الترانسلاسيون؟ باغ اكزومبل عندي واحد لا فيغور نيميرو 1، عندي واحد لي بوين A F E M، وهاد لي بوين هادو بغيت ندير لهم واحد ترانسلاسيون، ولكن بغيت نتبع واحد لا ترانسلاسيون اكزاكت. الوغ هاد البوين باغ اكزومبل A غادي ندير ليها ترانسلاسيون جوسكا لو بوين B. اي دو ميم مانيير اشنو غندير الترانسلاسيون ديال لي بوين F و E و M، وغادي نحصل على لا فيغور numéro 2. c'est bon. alors هاد la figure numéro 2 هو l'image ou bien الصورة l'image de la figure 1
par la translation de A vers B. Par exemple, أنا من A باش مشيت ل B درت نفس الطريقة ل point F و ل point E و ل point M. صافي. Alors تنقولو الشكل 2 ou bien la figure numéro 2 c'est l'image de la figure 1 par la translation de la vecteur AB. Donc قلت لكم شنو هي la vecteur AB tout simplement عندها direction, عندها sens و عندها norme. C'est bon?